Bonjour, bonjour, j'espère que tout le monde va bien. Aujourd'hui, comme promis, je vais essayer de traduire une partie de ce que je vais filmer et de ce que je vais dire en arabe pour ceux qui ne savent pas parler ma langue, qui est la langue arabe ou le dialecte tunisien. عسلامة ومرحبا بكم اليوم معايا في فيديو جديد باش يكون متنوع إن شاء الله يعجبكم. وكان عجبكم بالطبيعة ما تنساوش هاكم تشوفوا في الكوام الفوق على اليسار فما كلمة abonnez-vous donc abonnez-vous. اليوم روحت من الخدمة مأخر ديجا خرجت الصباح مأخر مع الصغار نجري ودونك ما حملتش طولت الفطور وخلطت للدار 7 متاع العشية يلزمني نجري ونطيب العشاء في وقت قياسي. Donc ce matin, j'étais obligée de partir tard de la maison et du coup, j'ai pas rangé la table de petit-déj. Et le soir, je suis rentrée à 19h avec les enfants et comme vous savez très bien, quand on a des enfants, on est tout le temps pressé et les enfants, ils ont toujours faim. Donc حطيت نطيب نواصر عندي اللحم ستيك مقصوص حاضر خرجته من الكونجيلاتور وحطيته في الفريجيدير من الصباح دونك تحل الثلج نتاعو قلت نعمل نواصر وراجلي حب على ستيك مشوي ومعاه بوتي بوا كاروت ومعاه زادة طماطم لا مش طماطم قاعدة نشوف في روحي نحل في حكة الطماطم دونك نحكي لكم على الطماطم ويحب كعبات بطاطا مسموطين في الماء ومن بعد يزيدهم الزبدة وياكلهم بالصحة والهناء. Donc ce soir j'ai décidé de faire un plat tunisien qui s'appelle nouasser. La recette elle est déjà sur la chaîne, si vous souhaitez dites-moi et je vous fais la traduction aussi. Et j'ai fait un steak grillé à mon mari avec des petits pois carottes et avec des pommes de terre cuites à l'eau. Et après lui, il va les manger avec du beurre. Donc حضرت النواصر متاعي فوحت كل شيء بديت بالحاجة الصعيبة اللي تنجم تشد لي أكثر وقت باش تحضر ومن بعد جي اتاكي التخميل بشوية نمشي ونقدم لين كملت اللي عندي باش نعمله. Donc bien sûr, j'ai commencé par la tâche la plus délicate et la plus dure et qui prend plus de temps, c'est de faire à manger. J'ai tout mis à cuire tranquillement et après je vais finir mon ménage, le ménage que j'ai pas eu le temps de le faire avant de partir ce matin au travail. حضرت الخضرة متاعي حطيتها في المرقة اللي قاعدة تغلي بطبيعتها ومن بعد حطيت نغسل في المعونات اللي تلمولي بما انه ماكينة المعون ديجا مليانة دونك قلت لهذوكم نغسلهم بيدي وبالطبيعة الجافيل اللي ما يتقطعش بديتوا تعرفوا تقريبا. Donc là, une fois que mon dîner est en route, j'ai fait ma vaisselle vite fait, sachant que la vaisselle est déjà blindée et du coup, je me suis dit le mieux est de faire tout ça à la main, comme ça va plus vite. ما تنساوش اللي ديما الفيديوهات متاعي نحاول نعطيكم فيها أكثر من نجم من طاقة إيجابية من طاقة باهية من طاقة بوزيتيف اللي تخليكم تنشطوا وتقوموا تعملوا اللي باخلين عليه. Donc le but toujours c'est de vous donner plus d'énergie et plus d'envie de faire le ménage et de faire ce que vous n'avez pas forcément envie de faire. نظفت الدنيا الكل الحوض متاعي نظيف المعون متاعي مغسول نحك البلاصة هذيك الكل بالكدا ومن بعد نقدم البلان دو ترافاي نمشي وكل مرة نخمل شوية لين نلقاها سيد خملت ديجا كوجينتي صغيرة كيف ما تشوفوا. Donc comme vous avez remarqué j'ai une petite cuisine et du coup je range coin par coin petit à petit et vous allez voir qu'en fin de compte tout sera rangé avant d'aller se coucher. عملت مسحة للدنيا الكل من بعد نوريكم لو بلان دو ترافاي وبما برودوي باش نمسحو باش يقعد لي ديما نظيف وريحته بنينة. Vous allez voir le produit que j'utilise pour nettoyer le plan de travail, c'est Monsieur Propre au citron et je trouve ça efficace. هاكم تشوفوا كعبات السابلي شنو قاعد منهم تبارك الله كلاوهم وعجبوهم كيف ما قلت لكم الجوتي نتاع الصغار حاجة باهية برشا ننصحكم تتفرجوا في الروسيت نتاع الفيديو نتاع السابلي وجربوه وتفكروني بربي قولوا لي شنو رايكم للي عملوا السابلي هذاك.
Donc j'ai déjà la recette du sablé qui est super réussie. Franchement, je vous conseille de la faire et de me tenir au courant, bien sûr. عندي الكوان هذيك نحط فيها الجوتي متاع الصغار، كوان اكسيسيبل باش الصغار ينجموا ياخذوا منهم اللي يحبوا منها، ونبدا عارفه بطبيعتي اش عندي وش ما عنديش باش كي نقضي اخر الجمعه نعرف شنو يلزمني لبقيه الجمعه للصغار. Donc là, je nettoie un peu le coin du goûter des enfants. Je sais très bien ce qui me reste, ce qui me reste pas, ce qu'il faut faire pour les courses. Et comme ça, j'ai plus d'organisation au niveau du goûter. الطاولة هذيك عندي في الكوجينة نستعملها لفطور الصباح ولا القعدة صغيرة كي تجيب حذايا واحدة من صاحباتي هاكا نبداو راكشين في الكوجينة كويس تاي في وسطنا واحنا نقرقرو. Donc voilà, la petite table, elle sert pour boire un petit café ou un petit thé avec mes copines quand elles passent chez moi, ou pour le petit-déj, ou pour quelqu'un qui veut rester tout seul, tranquillement, tout simplement. تنظيفة صغيرة بالطبيعة مسيو بروبر يتبع فيا في كل بلاصة ومحلاها نظافة. ومن بعد نمشي للصالة نخمل الطاولة متاع فطور الصباح كيف ما قلت لكم اللي خرجت مزروبة وما لقيت لهاش الوقت باش ننظفها. في ساعة كل شيء تلم وهيكم شفتوني كل شيء باش نحطه في الكوجينة لكن باش نرجع له راهو مانيش باش نخليه كيف ما هو. ما تقولوش راهي ما توريش في توري كان في الحاجة نظيفة، لا هاكم تشوفوش باش نعمل بيهم. Donc là, une fois que la cuisine est finie, je passe au salon. Je vous ai dit déjà que ce matin, j'étais obligée de partir un peu tard, donc j'ai pas eu le temps de ranger. Et du coup, là, je vais ranger vite fait. Déjà pour préparer la table pour le dîner et aussi pour avoir une table toute propre, tout simplement. والسشلانج من تالي معبي يعيط لي يقول لي يا بنتي اجا فراني خلي نرتاح. دونك هذه المعون اللي تلم لي باش نرجع له باش نغسله باش ننظفه في ساعة وديجا مش حاجة كبيرة. دونك لا جو فيناليز vite fait ce que j'ai déjà commencé. وريتو الساشي اللي من غادي في الكوان هذيك بكلها بلاستيك يزمو يخرج لأن هوني عنا تري دونك البلاستيك تلوحو وحده واللوردور ميناجير تلوحها وحدها وحاجة باهية برشا اللي الرسكلة مصاب في تونس عملوها بريود في أريانا يظهر لي كل كانت تفكروهم اللي بوبال خضر وصفر والأحمر ومن بعد ما عادش يعملوهم. Bien sûr, النواصر متاعي طابت. Entre-temps, mon dîner est en train de se préparer tranquillement. Je finis la vaisselle qui me reste encore et tout est pratiquement prêt. J'attends le coup de fil de mon mari pour me dire qu'il est là pour lancer la cuisson de son steak. Donc نستنى جوست راجلي يكلمني يقول لي راني جاي باش نكمل نطيب الستيك متاعو وباش نحضر له البتي بوا كاروت والبطاطا نشوفها طابت ولا عشان نحضره له مع عشانه اللي تقريبا طاب.